نزواج زخفله أبقى تأتينا هنا حلافنا تقول نقول سب حلافنا تسمع له بايزوي حلافنا تزي تسمعك نقال شلل اللي خاطب له مال شلل كنو له ذيك قالنا حلافنا نايتهم بهيوت زي اللي وحواتنا واجا زخفلوا نتهم بهيوت كوينهم وراءتهم واجا هيوتهم استبالا شوي حواتنا نحنا تعقمنا أبوركتون تزي غيرنا ناي كل أبوركتو ينقال سزعوتو مالتي سلسلة سمعني يعني بتعمي تسمعنا أنا بزم حواتي كل نجر سأنو مال هيوتهم كساب هيوتهم نخفل لذي إذا بود حاوبي بود حاتني كستخيك أيام سب هيوتهم ده خفلس أنا ود حاتني تسألي أنت عدي هو خمل لي جزا خرايد خفل لي ولا أنت عدي قبل لي إذا قال سي نتحدث تحقس الكات زاربو قليك وانا بقى أني عزمته أبتقال سي واقع خفل زدلي سب كفوتي كعقرقر زدلي قصو إلا نرينا كساب زبط نوصو إلا نحزبن ونات واقع تخفيل وي سلازي ولا تنقوز بلو منوركو صيلكا هتعوقتوني بتحادي عين دولي إنا عين دقفونا ولا حانتي تعوتني خم من داب الكاس دعريقا حالاي ناي قال ستخون حالاي ناي تجنبار تخونكا تجنبار كو بو خير كون دولينا خاطر أب حنت ملحس عسر تزارو إذن تايو نتسب نمو جباري مبر علامان ما تكلم كالي نتسب كنت هاي تقبره توا جابرو زم سباتسي ناي بحق حتى يزلوهم زي سمعهم يمسكينهم مبر نزقن بارنا دقفون ديم زلو كومو نخبل نتسب يم كومو تقبرو مبر أمنوس وقف زاربو سمعيهم نتقن بار تقلال لا تقليلو ما يدقفوني داريو نحاتو سبيه بالله نحت بالله اللي خاخا مو تايلا تبلنا لها تحاتو سب نحت زي بالكا بكا قداي كا تقبر انا قداي يقبر انا كن حاتو سب علني زلا اخو سب كساب زهالو وفين مجعجن انا نحت علي خيهم كحاتو ما يقدنا تاي سريحكم انتاي فريخم انتاي غيركم انتاي كنقبر لنا مصومنا تزارب كيس غير وناتو مقال استيف إن هذا بتعرف مقال استقا كلنا دليت فتحينا بلكا كلنا برجعنا حمودينا منا برجعنا حمود سرح برجعنا حمود كوب جنبار ورد له أب جنبار انتاي بركو تقا تايك جنباري خاد دلي انتايك سرح خاد دلي بوكل تقا غيركا ريتاتاتكا حساباتكا زم سبات يمكو حساب ناي سبات ايدولين وحجز ناي سبات زي دولي كو يكون وشلا حجزهم رغيبهم وشلا زبريم رغيبهم ونابرهم هي وطم قريفهم كيم نقول عاد سابات غير زلو من زخفوا لهم الذي ما لستنابرا نفلت عندنا حدا ورحنا افريقيا جيش كامت يقاسي انت عينت بوكو يصرحك كابتن ابرها افتي هوت كانتاي انت حصرت يقاطم كاس نفلتو كوينا حلت ورح عند جيشنا افريقيا كاب قرباب تلك انت تمزل ورح تكفلو غزا خرايك اينوي كابك تمت سلازي لتنساتهم زخفلو زلو واقع انا هو قبرص لا اي كالكون عقمي يبلينا انا عقمي يبلي انا كنت بتا عقمي تا قبر زغل يقبر بزم سوات يوم يدقاقف بتا عقمي هجي سبك تقالل توعل اختناس توعل سبكها ناي تقالا ساي منفسون يكون نحدا مقال استغا اختناسو صنيحات مليس كحتو لني تبلوني تحت حتو زيم كم زي ولا حد قور وي بالله من ابوصح وي بالله من نابل كان انا كاسي تاي ماني محط نحتر ريتونا يكون انتناتهم اتحساسبا كله الحريقايو سياسيزمي بقى إسياس نخنبرينا إلك أكوات موكي دي قال زبال أبناء فنان زبتاسي ولا إسياس كو خسادهم قرط عين دليل كن حكومين عن دليلك موني ني إسياس صار قرط سكالا خلا أكلات له كم يجري أنا مزيم سامع بمتاكرنا أنا إسياس شو عاد علتهم منو هذا بيروح صار من قرط أمسي نيسياس دانا قط نهر كوينم
ኢሳያስ ካብ ስልጣን ምእላይ ማለት ኤርትራ ምጥፋእ ማለት ኮይኑ ዝስምዖም ሰባት እዮም ከዘሎ ተፈጢሮም ዘሎ ወላ ንምንታይ ከመይ ኢሎም እዮም ምሳና ቃለሱ ነይሮም ኢልካ እኳ ክትስንብት ወላስ ከምዚ ናይ ውልቂ ከምዚ መራሒ መስርዖም ክቐትሉ እዮም ዝቃለሱ ነይሮም መስለኒ መራሒ መስርዖም ዘባሳጨዎም ገለመለ ንኢሳያስ ከውርዱ ይኮኑ ዝቃለሱ መራሒ መስርዕ ዘባሳጨዎም እዮም መብዛሕትኦም ናስዋ ከዓ ኢሳያስ ክትብል ከለኻ ወይ በቃ ንቃለስ ኢና ብኢትዮጵያ ዲ ዋላ ብገለዲ ቃልሲ ገለ ክትብል ከለኻ መንፀሮ ንሒዞም ጉድ ረኺብና ባይዛወይ ሰብ ኣነ ሕጂ እንታይ እቲ ኤነርጂኹም ክተጥፉ የብልኩምን በቃ እቲ ዝፍለጥ ተፈሊጥ እዩ እቲ ሓሳቦም ተካይዶኦም ኩሉ ፈሊጥ በቃ ዊ ኖው ኢት እቲ ብትክክል ነዚ ቃልሲ ዝደልዮ ሰብ ኣፍታ መስርዕ ኣሎ ክዕረ ዝደልዮ እውን ኣፍታ መስርዕ ኣሎ ማዓት ሕቶታት ኣለዎ ኩሉ ሰብ ነናቱ ርእይቶታት ኣለዎ ካብ ሓንቲ ሰበይቲ ወይ ካብ ሓደ ርእሲ ኮንና ተፈጢርና ግን ኣነ ሕቶታተይ ብኣገባብ ርእይቶታተይ ብኣገባብ መስርዕ ኣለዎ ይሓትት ትክክለኛ ንሱ እንድሕር ዘይተዋፀኒ ኮይና ሎማ ኣነ ምሳኹም ኣለኹ ጥባሕ ንግሆ ንዓይ ዘይዋፀኒ እንድሕር ኮይኑ ኢነ ክስሕብ ይኽእል እየ እንድሕር ዘይርኢናዮ ውድቀት ከጋጥመና ይኽእል እዩ ስለዚ ውድቀት ምንቲ ከጋጥመና ምስ መን ኮይና ንሓትት እንተፈሊጥና ዝሓሸ እዩ ድሓር መን ይትሰብ እውን ከገድሰና እዩ ካበይ ኣማፃፅኡ እንታይ ይመስል እውን ከገድሰና እዩ ማይስ ሓውና እዩ ብርግፅ ከባቢና ክኸውን ይኽእል እዩ ዓርክና ክኸውን ይኽእል እዩ ኣይገድሰናን እዩ ንሱ ሓውና ስለ ዝኾነ ነትናትና ካይዳ ዕላማ ይድግፎ ማለት ኣይኮነን ዝቐረበ ሓወይ ክኸውን ይኽእል እዩ ግን እቲ ዕላማ ንሱ እንድሕር ዘይትድግፎ ኮንካ ኮ ርእይቶ ሕቶ ክህልወካ እውን ኣይክእልን ቅንዕና እውን ኣይኮነን ንሓደ ነገር ሲ እንድሕር ብኢትዮጵያ ቃልሲ ቶታል እንተዘይገዲፎም ከምቲ ዓንተ ወይ ንጎ ይሰምዓካ ነይረባ እንዳ ከማ እያ እንድሕር ሕቶ ኮይኑ ሕቶ እዩ እንድሕር ቶታል ብኢትዮጵያ ቃልሲ እንድሕር ዘይትድግፍ ኮንካ ግን ሕቶ እውን ርእይቶ ክህልወካ ኣይክእልን እዩ እጅታ ባንዳ ትብላ ነበርካ ንጎ ከታተለካ ነይረ ቀፃሊ እየ ዝከታተለካ ባንዳ ሓርገይ ቀፅሎ ንፍዕ ተቃላሳ ኢኻ ብሓቂ ክትምጉት ትኽእል ሰብ ዓቕሚ ዘለካ ሰብ ይኸውን ክሬዲት ማብ ሓንሳብ ንገለ ተቃለስቲ ፅቡቅ እዩ ተንኪኡ ቀኒለይ ቆለል በል ብንያ ዝኾነ ህዝቢ እዮም ዘለዉ ካብ ሕጂ ግን ኣብቲ ናትኩም መቃፍቲ ዘሎ ቃልሲ ኣብኡ ድህቦ ጌርኩም ብውሽጢ ርእይቶታት ድዩ ሕቶታት ድዩ ዋትኤቨር ኩሉ ዘለኩም ብውሽጣዊ ስራሕኩም ክሰርሑ ጥራሕ እየ ዝሕብር ኣነ ዝኾነ ሰብ ኣብዚ ሜድያ መፂ ኤነርጂ ክውድእ የብሉ ክስቶ ከም ዝበለ ኣይትመልስሎ ክብልዎ ከለዉ እንዳፈለጡ እዮም ዝብልዎ ንመን ከተስኡ ንመን ከዛርቡ ንመን እንታይ ደልዮም ሕንፍሽፍሽ ከእትዉ ስለ ዝደልዩ ምክንያቱ እቶም ሰባት ኣመፃፀኦም እውን ሰባት ጎጂሎም ናቶም ጉጅለ ንምፍጣር እዮም መፅኦም እምበር ነቲ ዘሎ ቃልሲ ከቐፅልዎ ዝመፁ ሰባት ኣይኮኑ ናቶም መሪሕነት ንክፈጥሩ እታ ክገብሩ ኣለዎም ናዕቢ ክፈጥሩ ኣለዎም ሕጂ እታ ኩለን ዝገበርዎን ኣናዒብካ ነቲ መንእሰይ ተፋኒንካ ገለ ክፋላት ምሳኻ ዝሰማምዑ ሰባት በቢኣሪኻ ወሲድካ ጉሩብ ከከፊትካ ንዑና ባና እዩ ዘሎ ዝኮረየ ሰብ ኣበየሎ ኢልካ ደሊኻ ምርካብ እዩ ኮይኑ ዘሎ እንታይ ንምግባር እዚ ሕጂ ናቶም ፓወር ንምፍጣር እዩ እምበር ነቲ ቃልሲ ንምዕራይ ርእይቶ ሕቶ ገለ ስለ ዘለዎም ኣብቲ ቃልሲ ይኮኑ ምክንያቱ ኣፍሪሶም እዮም ድሓር መጀመርያ ሕቶ ኢሎም እዮም መፅኦም ኣብቲ ድሓር ግን ኩሉ ዳበርሀ መፅኡ በቃ ንሕና በልዓቲ በቃ ይኽይዱ ኢዳ ኣይነእትወላን ኢና ኣይምልከተናኒ ክብሉ ጀሚሮም በቃ ድሕር ምዘይምልከቶም ሰባት ከዓ እንታይ ገዲሽካ ኤነርጂካ ትውድእ ንሕና ስራሕና ኢና ንሰርሕ ዘለና ምስቶም ዝሰርሑ ኣካላት ስራሕና ንሰርሕ ኣሰይ ታንኪዩ